منال ايا وحي سو دغتي انستغرام كده صور ايدو علول وينو ما شاء الله ودل ربتو حامله iyo soomaalida sida ugu falceliyeen instagram keeday soo dhigtay wala soo qaaday tiktok wala keenay gabadhi wax loo reebtay mal horta malah horta anigu waa la yaabe gabdhuhu ayaga cado isku eebay arwa ka safir hel wiil hadduu jabo wiilasha badanaa waxa uma dhahayn waa ka aamusay waa laakiin hal gabar haddii wax yar ay sameyso ama wax si ah balaayaday ku dhigeen ilaah baa ogaa instagram kay soo dhigtay sawirkii taas soo saaray doona ايضا حامل عمل علاش اني فوتوشوب تاي اني رون تاي اله بعوك هاي ستاي سو ديكتي اوكي انستغرام كده ايضا اسكاله واحد دون تاي سو ديكرتا واي قبر بان سو قادتي تيك توك انتي الا ايو فر واح ويرا اللي حكونا كومنتو على دسو بحيو عايا قول على ريالتي او شينا اوري يا قبو قول مقور سدي لما قبو ارهرتا هل مدو غاد قادي اور لاذا oo shiina uu qabo ama uusan qabin cidna uur aan la ogeyn soo bandhigi mayso photoshop hadday kale waa photoshop gabadho iska daahya maxaan dhahay koomu ku jira hadeertaan xataa lama arki karo koomu ku jira abwangeesi waa idin baraya asxaabe hal maalin hadduu kaa qusdi assalaamu calaykum subax wanaagsan maalin wanaagsan dhammaan asxaabta meel walba adduunka joogtiin isu soo naqada muxiisale waa anigo walaalkiin maxamed buskut halka toos noogala socotaan waa channelkeena maxamed buskut official haddii aad nooga cusub tahay oo ita markuu horeyso soo booqtay waxaan si xushmad idinkaga codsanaynaa inaad subscribe noo saartiin kambaleelka furo rukuma channelka si aad u noqoto qof ugu horeyno daawado هذا أصحاب تور كم تاينا وكم ما سنت لسي جوب تان كاي لايك تلاقي سكسي وح فكرة ده أنا كم تيجي نقول بعد هذا وما سنتين كونوا سووا هذا channel كنا لبدا بري حوجا بس كم مشكوري channel كان حوجا على ده يلا وح واجر تري يوم كسر سمين يعني مرك لايك ت نوع عظيم لايك تبا نغير ريسين أيام تان لايك ت أديك مقال كدعوانا أنت جوده أقلن وابد دعوانا ساي لايك تلاقي سكسي وداونو سمو خالك مقتاي لايت اسكتاو حتى هاد هذا ما يسن هذا ابتي وحتى واحد عذاب السوق شد لايت تاو وعطسي ادي هذا وما سنتين وحان رب اسمو خالك ان الله واحد بكده هو صومالي ذا ماليزي بلا شو بلو هيستي كينيا حتى او يوتيوبر دول عند اسعى وسام جرتو ابو جيسي او اه يوتيوبر صوماليات وكاد دونا اسغنا او نولي جيري ولا حيا كومو كجرا ليري إيوه وحان كلو ربا إنا كهدو سومالي دا تقان حواي قبل الله ده منال بيل داجي منال وا تقانين أبت حبيبي شينة يأيضا إنا إسقبان إنكا لولي وعيسيش ومشيين لكن منال أيا وحي سو ديكت إنستغرام كذا صور أيضا علول وينو ما شاء الله ورل ربطو حاملة iyo soomaalida sida ugu falceliyeen instagram keeday soo dhigtay wala soo qaaday tiktok wala keenay gabadhi wax loo reebtay mal horta malah horta anigu waa la yaabe gabdhuhu ayaga cado isku eebay arwa ka safir hel wiil hadduu jabo wiilasha badanaa waxa uma dhahayn waa ka aamusay waa laakiin hal gabar haddii wax yar ay sameyso ama wax si ah balaayaday ku dhigeen ilaah baa ogaa instagram kay soo dhigtay sawirkii taas soo saaray doona ايضا حامل عمل علاش اني فوتوشوب تاي اني رون تاي اله بعوك هي ستاي سو ديكتي اوكي انستغرام كده ايضا اسكاله واحد دون تي سو ديكرتا واي قبر با سو قادتي تيك توك انتي الا ايو فر واح ويرا اللي حكونا كومنتو على دسو بحيو عايا قولوا على ريالتي او شينا اوري يا قبو قول مقور سدي لما قبو ارهرتا هل مدو غاد قادي اور لاذاي oo shiina uu qabo ama uusan qabin cidna uur aan la ogeyn soo bandhigi mayso photoshop hadday kale waa photoshop gabadho iska daahya shiina hadda xumaan u qabtid oo shiina aa rabtid inaad karbaashtid oo shiina waa qof youtubera social media ku jira wax dhaho iska dhici anaa ka mid aba shiina dadka oo haddii qalad uu sameeyo anaa youtuberana dadku uu soo jafa mugta waa laga hadlaa laakiin gabadha ha la iska daahyo أنا يوم نال وابد دماغي شديد حتى أبو قادر أنا أقرب كهجة منال منيرة يوم نال وأسكون رايح رفعت وابد دماغي شيء أنا مو دفاعي لكن وحال لي يا إلهي إذا كنا لي قبله وايا على السوتي
هدي أور ولا داشين أو حاملة هاي أو حوض إيجو أنصدات إن إسقابان إن إسميل صار ديجين أو حوض برايب ذي كديك تان أو رير كيس رير كيل ولا حرير وإحنا أي أي نما يستن ها إذا كقال إنك شينا مرتا وارسو لكن قبل إسكدايا وصح إنستغرام كده أنا قبواتري أي دورت مركان صبح تيك توك عندها لوكال فروم تيك توك جي أنقلي وحان أركي صور كان أيدو على وش أساس هو يصور لكرباشة وحبا الله ريبر هو بين انستغرام كي صور التالي انستغرام كي في وصح أيضا صور التصور ده فوتوشوب هدوية هنا هو فوتوشوب هدا يرونت هنا أيضا إسكال هي بليس قبلها إسكتها قبر قبر عينيس ولي جاي مارك قرتو حالا يا قبر قبر عينيس أولي اللي ياباني واي أدو سوتي واي أدو سوتي قبل الدد بي كاناتي رير بي اللي هذا هاي ما بقول سنين قارب أوريا لتمر قليل هين رير بي اللي هذا هاي الصومالي نوان هاي مسلمين نوان هاي مر عقلي قلي إن لو قفون إسقابين أيسن أور إسوي يلن كرن أو أي صوب عندينين وبلا توفيق كذا ماذا دمشي الهداية دي دمشي الهداية علينا دي رؤيا إن أنا بدل أخوك على كينه قفل بوحواء وفرحت المقوس زيادة وفرحت قفول لكن قبلين هذا نروح معه وح كده جايشين اللي جابه هل قبر جب كذا أدين كده نوجعش مركا anyway أنت أنا أبغى حياة منال سحنا اللي في الهدية ولا منال اللي وحنقول لها هاي تبغى شيء وحبها وجوجين كرباش صورك على صوتك وبيرهدا لشين عنك على صوتك لينك وحاجة برايفت كده أما فوتوشوب كده كوديل ديل أرسمالو أو ديل ديل أموت مركا أنت وجود بيا تبغى شيء وحارب أنا وحير كده مركا سومالي يوتيوبر دوال الزمزم هيت أيان دوي حنون سطي أو ويل ويل كحنون سنا وكل جيري الله ونحرست صغير الله ولي ماليزيا وتير ماليزيا اللي هو قاعد لي ضد معاوية ضد أم تجان هذا أبوان جيسي أو أه يوتيوبر عنا أكتر عنا يوتيوبر اللي تعليه كمل ده لو ذي يقانه أو حنون سن كامو كجرو وح قطع أصابه هذا ملوي بري مركو أنت على ذي دونا الله هون عليه صافه بصافه دي سنه هدي تي سي او دما امات بلوح انا سلا داون ولا لي مانتا ابو انجيسي هدو هل مالن كا قسليه وهدا هل مالن هدو كا قسليه واذن بري اصحاب اسود دعي ابو انجيسي حالتي سعاد وحنت هاي مانت حالته حين كسجري او كسغن هاي isbitaalo Nairobi dhowr isbitaal la geeyay aad u xanuunsan yahay sakraat waa hadirtan adigaan hadda kula hadlayo xal isbitaal uu joogay waa lagu wareejiyay hadda isbitaal kale tan geeyay isbitaal kale uu geeyay maxaan dhahay koom ku jira hadirtan illa ilaah wa illa ilay raja'u koom ku jira baytii Nairobi isbitaal la geeyay male kan ka bixi kan ka bixi kan ka bixi okay dad oo shalay ruwaayada la jilay dad oo youtuber la jilay youtuber aan awaa waanin la yaqaan youtuber adil yahay dadku waa isku shaqay Nairobi youtuber kuma yare dadki wax la jilay hal qof oo booqdo oo video ka soo duubo ama booqdo xataa oo soo sheego dhawrni ninki waa xanuusay loo duci malowey mis intu caafimaadka qabo baa qof kala raba intu caafimaadka qabo soconaa wax kula duway baa la raba way amaleysi kali loo heysto neew Soomaali Somali suuse Somali oo kali youtuberada maleysi kali maani Somali oo dhanaaba isnaab bin aadim ko dhanaab wuxuu yahay marka xanuunsan tahay marka fiyooda baa lagu raa marka xanuunsan tahay marka tacbaan tahay reerkaagu baa u jirtaa ee naftaada hadda dhimatin meel baa la soo fadhiisan xil Allah nin wanaagsan oo ha kan buu aha horeen Nairobi isxil qaamo u tago soo boo ay koom ku jira hadertan hatta lama arki karo koom ku jira abongeesi waa idin baray asxaabe hal maalin haduu ka qusli soomaalinimo ugu soo duciya abongeesi aad u xanuunsan sakraad waa idin baray wiilka shiil walaalkayga waa saaxiibkayga waa wiil waxa ku dhahay wanaagsan qof qalbi wanaagsan waa soo ugu soo duciya please waa idin baray وأدعو إن شاء الله قف والبا أو مقال كان داود إبليس أبو أنجيسي واتقنا يوتيوبر سومالي دعاء رواية هتشيل دات كا قصليا إبليس هلو دعي هلو دعي ريني روبي هلو تقو أوكي أصحاب تشا
شرفت لي. السلام عليكم ورحمة الله وبركاته. أصحابتا وحويا صاحبك أبو إنجليزي أد وحن وصيحي حالة دي سنة أد بيقولي دتاء وحويا وحن الكعب سنة إن أصحابتا إن دو سود عيسان أبوانك إن حنوك إلهي كرقاضو إنتو مرين إلهي دي بلاف ورلغو أيان الكعب سنة إن أد ماركتيا دو سود عيسان أبوانكيسي أصحابتا وحن سنة حريس ليدي كرقاضو سنة إن أقفو ألبا إن ماركتيا أبوانك أسود بأيو. السلام عليكم. إن شاء الله وأود عيننا أبوانك إلى عافية دم بدافع الله وغنيه صور حن أركي أسوء سبتاله كتيرة لقصو قاضي مال والب أي واحد وحن حريهين أبوان وحن كلنا هاي دم بدافع الله كغنيك شيء دانك حن وسنين لكن سوماليين دتك عدي لسوذي قانو هلا صوب بغضو دتك هلو سو كتبيه كافي عدي على أركي هذا غف سو كتبيه هلا بغضو هلا تقدري مركو دنت اللي عدي تير بقوي ماتو اللي قفر بختي سو لمن هاي ها قفي عنوها كانوها كاسو على غشة كينا ما يقير جبان تريس كده يقف كم مركو نوليو عاف ما تقبو مركو نوليو حنو سيهاي يضد أباهي هاي مركز على قرب استهل. السلام عليكم ورحمة الله وبركاته. لكن مركو انت لسوء هنا ما منا لا لا ما دي أوستيد أيضا لها على وشي مشي دندو سو سارن كرتا قبلو قبلها عيني سيمس كده هاي.